روزی روزگاری ایتا جنگل میانی در کنار ایتا رودخانه بزرگ ایتا درخت برجه ایتا کاکل خانم خوزکن را زندگی کدی. هرچی که از جوجه هم بزرگ و بزرگتر بستیدی به غذای بیشتری احتیاج داشتیدی. به خاطر هم باید کاکلی خانمو و اینکه آقا کاکلی بلیشتی بید بشا بید دنبال غذا اشان ده غذا تهیه بکده بید باورده بید. به خاطر اون جوجه هم باید خانه میان تنها بسبید. تا اینکه ایتا روز ایتا پروانه قشنگ پروزه با ما